سلام عنا هبل تملكتنا عاوز حلقة سمن أم مدى دهي استفلا لي حواري تتات كاستفلا لي عايشنا أخو نبلنا سنحنا حزبون حدا قاشنا أخو ممكن نبلنا قاشنا أيتي أسينا أحمد بعجاي بريزيدنت بابليك دبلوماسي إثيوبيان كوسويدين يوم كونوا سنة يسأنحيت قونا لكم يمنا أيتي ياسين أحمد بعجاي على محتاتي فقادنيا خوينم سلال ترخو بطعمي لا مسجن أيتي ياسين بعجاي كان مزفلت أب قطناوي دبلوماسياوي كما ون زباوي جيوبوليتيكا بمتنتانيا مزفلتو لما عنتو ناوز قداي أدي هنا أسأل حد كله ناي يغني لا يخبر حوالي مروز نايزم قدام كان بي انتجرينيا فون افريكا بتاعمي مسكنا كايدلي أو خامتي ما مأتو كان على المكر هو بفلاي كونتات دبلوماسي إثيوبيا بفلا قاعد حر لوطي أو زي زواوي لله أنا قطعنا أو دبلوماسيا كونتات انتهي المثل أو زي بقندنا العلوين إثيوبيا قراوتي هجرات قدمي عزبل بوليسي خمزة لواز فلتينا حفشاوي دحري لوطي زلو كونتات دبلوماسي كما يمزل علوها قدام النت أني لك لا جزء نايز عدم كومني بزعبان أي حتى زغرب كلي إذا حد إثيوبيا حجي أبز جزء لا حد دحر زلوتي كاب دكتور أبي أحمد كاب مراتو دكتور طقلا مينستر دكتور أبي أحمد كاب مراتو حدش لإثيوبيا حدش زباوي متأثر بوليسي تعني صوت نديفو إذي حدش بوليسي ناي زباوي متأثر ناي إثيوبيا لمعت مش زباوي متأثر تتحازيو ناي إثيوبيا لمعت دماني زباوي لمعتي سلزي اتناي زباوي الرأية اتناي ريجنال perspective اتناي زباوي رأي زلو بإثيوبيا وش قدام منستر أبناي وناي إثيوبيا حدش بوليس زلو فليز بدي انتايز فليو أب حبراوي رابحة تمركسي أبناي حبراوي زباوي رابحة تمركسي سلزي كابزن لحتى بقيسنا اتي لمعتنا إثيوبيا نقابلنا حجنا حداسة قدب كنري خلنا نحداسة قدب تراين إثيوبيا لمعات يكونن ناي زباو لمعاتيو من انتهي إثيوبيا أبقرنا أفريقيا سلتركب كم أون وانا ختمة ناي حبرة أفريقيا سلزوخانت أفريقيا كم أبنت كوينا إنرجي برودايس جيرا نقراوتا خشيط راين إثيوبيا كيخونس نإثيوبيان نقراوتا نمنتاي بتي فيجن زلو بإثيوبيا حجي ناي حداس قد وناي كالون لمعات مزباوي تأثر مزباوي لمعات تحازيو وانت تأثر خنبل نغينا سلازي هالو تبقيسنا نا إثيوبيا من قصقاس كل جزية مستنا زباون نا علماون حبراوي رابحة تأثري تجيبهم يعني ريزلنا وان إثيوبيا تعبي جديد تصوت زلا أبناي جيو بوليتيك جديد تصوت زلا أمت أي وان إثيوبيا عبي جديد كلوا أبناي أيح بحري تستاوي مستاف نختساتف حدا كافتم ناي زباوي حيلتات أب كيح بحري ناي تستاوي كيح بحري ناي متسعي هلاونت إثيوبيا ونا عبي جديد نختساوت حجون نعلم بجبري أريا نعلم إؤمنا مالتي من البات أوزي خمتي كالعلو ونالمكورو أوزي تتكأمنت ودب بفلحة ناي تتكأمنت بحرون دحري لوطي بفلاح حوز قروا عوانات وين قولي هلوس خونتات زلو بوغن إثيوبيانا أوزي خونتات زي استي كم مأتو قواننا حانت هاجر بحري مأتو الموسن للوانا زي بلا للوا أو إيكونومي أكوين يخليو أو نايس أتتاوي كوين يخليو أفتنا ناي بحر من قص أصحاب شاوي للو أفلا لاي أمون قول للوان زيولن هاجرات أو إيكونومي أفتنا نايس أتخونتات للو أفلا لاي خميم لقلسوس طب إذن أبدأ بحر حج إثيوبيا كم زولك أبع عالم الدرجة أربع هجرات اللوا ودب زي بلن جن ودب سلزي بلن بتفاعل مقنيات ناي مجزات قم حج يكون ناي كال بوليتيكا وسجمات يكون زين أربعة هجرات مبزحتن مسجرة وتم بسمع بزته أبناء حبرا ورابحة مركز سمع ودب رخيبا خنا قدام ناي نات النقدي مس عالم
تأهاسيرو مسني عالم نجدي كتأثر كم تأثر جرمه حجي إثيوبيا هاو تبجيسا إتي دكتورين نبرة أب كارنا أفريقيا إثيوبيا كل جزية نقيح بحري نحر أكسس أبدأ بحر قيح بحري نختركبس بتقرنت بحايلي إذا خون إلو كم زعين الدكتورين كم زعين بروباغندا نيرو مالتي جن إثيوبيا أبتكبر نزو بروباغندا زي أفشيلاتو بسمم ከምኡውን ኢትዮጵያ ናይ ታሪኻዊ መብቲ ኣለዋ ብቀይሕ ባሕሪ ቅድሚ ሕጂ ንፈልጥ ኢና ኢትዮጵያን ኤርትራን ሓደ ሃገር ከለዋ ኢትዮጵያ ንቀይሕ ባሕሪ ትቆፃፀር ነበረ ጥራይ ቀይሕ ባሕሪ ብፍላይ ኣብ ናይ ኣበሲኒያን ኪንግደም ፍሉጥ እዩ ወላ ሕጂ እውን ስጋብ ስርዓት ደርጊ ዝወድቕ ቅድሚ ምውድቑ ስለዚ ኢትዮጵያ ስጋብ 1991 ብናይ ፈረንጂ ቆፃፀር ኢትዮጵያ ናይ ቀይሕ ባሕሪ ምቁፅፃር ነይርዋ ዓብይ ግዜ እውን ትፃወት ነራፍቲ ናይ ፀጥታዊ ናይ ቀይሕ ባሕሪ ፀጥታዊ ምሕላው ስለዚ ካብ ዝተበገሰ ሕጂ ኢትዮጵያ ትገብሮ ዘላ ብሓደ ወገን ኢትዮጵያ ዓባይ ሃገር ስለ ዝኾነት ናይ ጂኦፖለቲክ ኣቀማምጣ ዓብይ ሚዛን ስለ ዘለዋ ብናይ ኢኮኖሚ ኮይና ብናይ ቁጠባ ብናይ ፀጥታዊ ከምኡ እውን ቀይሕ ባሕሪ ሕጂ ናይ ዓለም ንግዲ መሕለፊ ስለ ዝኾነ ኢትዮጵያ ሕጂ ንሪኦ ኣለና ብዙሕ ቅልውላው ስለ ዘሎ ቀይሕ ባሕሪ ኢትዮጵያ ካብ ዝተበገሳ ሕጂ እውን ንዓለም እሚና ነውገራውታ እሚና ንቀይሕ ባሕሪ ኣፍ ደገ ንክህልዋ ጥራይ ንኢትዮጵያ ረብሓ ስለ ዘይኮነ ነቶም ሃገራት ኣብ ቀንዲ ኣፍሪቃ ዘለውን ኣብ ቀይሕ ባሕሪ ኣፍ ደገ ዘለውን ሃገራት ንዓኣት እውን ዓብይ ጥቕሚ እዩ ንምንታይ ከም ኣብነት ተወሲና ሕጂ ጅቡቲ ኣብ ጅቡቲ ብዙሕ ናይ ተፈላለየ ናይ ዓለም ሓይልታት ኣሎ ኣሜሪካ ኣላ ቻይና ኣላ ዓዲ እንግሊዝ ኣላ ፈረንሳ ኣላ ከምኡውን ሳውዲ ኣረብያ ኣላ ከምኡውን ጃፓን ኣላ ብዙሓት ሃገራት ካብ ዘባዊ ካብ ካልእ ዓለም መፅአን ካብ ምዕራባውያን ካብ ምስራቅ መፅአን ኣብ ጅቡቲ ናይ ሚሊተሪ ቤዝ ኣለዎን ንምንታይ ናይ ሚሊተሪ ቤዝ ገይረን ኣብ ጅቡቲ እንተኢልና ናተን ቁጠባዊ ረብሓ ንምሕላው እዩ ንምንታይ ከም ዝበልካ ብቀይሕ ባሕሪ ብባብል መንደብ ናይ ዓለም ንግዲ መተሓላለፊ እዩ ስለዚ እንድሕር እዘን ኩለን ሃገራት ካብ ርሑቕ መፅአን ናይ ቁጠባዊ ናተን ናይ ቁጠባዊ ረብሓ ናይ ፀጥታዊ ረብሓ ናይ ጂኦፖለቲክ ረብሓ ንምሕላው እንድሕር ኣብ ቀንዲ ኣፍሪቃ ሚሊታሪ ቤዝ ተወሲደን ኣብ ጅቡቲ ኢትዮጵያ እውን ከም ዓባይ ሃገር ከም ዋና ከተማ ናይ ሕብረት ኣፍሪካ ከምኡ እውን ከም ናይ ቅድሚ ሕጂ ታሪኻዊ መብቲ ዝነበራ ኢትዮጵያ ከም ዓባይ ሃገር ብ120 ሚልዮን ህዝቢ ዝሓዘት በቲ ናይ ጂኦፖለቲክ استراتيجية أقامتها زلوا كأو تبقيسا إثيوبيا مبتلوا عبي مبتلوا حقاوي مبتلوا نأفدق بحر ختركب بسممع أب حبراوي رابحة تمركز مزن هاجرات حجي كابس تبقيسا إثيوبيا تدكتورين نبرة كان محجي بفلا أب إثيوبيان أب إريتريان بسرعتنا إريتريا كل جزء سقعدات نبرو ኢትዮጵያ ብሓይሊ ንኤርትራ ክትጎብጠያ ቀይሕ ባሕሪ ንዓሰብ ነገለ እዚ ኩሉ እዚ ስግኣታት ነበረ ብድሆታት ነበረ እዚ ኩሉ ዝፈሺሉ ኢትዮጵያ ሓደ ኣፍ ደገ ባሕሪ ኣይድልያን ኢትዮጵያ ብዙሕ ኣፍ ደገ ባሕሪ ዘደለ ምንታይ 120 ሚልዮን ህዝቢ ዝሓዘት እሞቲ ጂኦፖለቲክ ናይ ኢትዮጵያ ስፍሓት ናይ ጂኦፖለቲክ ስለ ዘለዋ ብዝሓት ናይ ህዝቢ ናይ ኢትዮጵያ ስለ ዘለዋ ኣብ ሞዛዓቤት ሃገር ኣብ ቀንዲ ኣፍሪቃ ኣብ ምስራቅ ኣፍሪቃ ካልኣይቲ ዝዓቤት ሃገር ኣብ ኣፍሪቃ ብኣፍሪቃ ደረጃ ተመፂና ድሕሪ ናይጀርያ ኢትዮጵያ ካልኣይቲ ዝዓቤት ሃገር ናይ ብዙሓት ህዝቢ ማለት ካብዚ ተበጊሰ ኢትዮጵያ ሕጂ ምስ ናይ ሶማል ፅቡቅ ዝምድና ገይራ ከምኡ እውን ምስ ጅቡቲ ኣለዋ ከምኡ እውን ምስ ሱዳን ኣለዋ ከምቲ ዝረኣናዮ ክብሪ ጠቅላይ ሚኒስትር ዶክተር ኣብይ ኣሕመድ ቅድሚ ክንደይ ግዜ ዝሓለፈ ዓመት ናብ ፖርት ሱዳን ፅቡቅ ምትእሳር ምስ ሱዳን ገይሩ ማለት እዩ ስለዚ ምስ ኬንያ እውን ኣለዋ ኣብ መፃኢ እውን ምስ ኤርትራ እውን ንክህልዋ እውን እዚ ናይ ግዜ ሕቶ እዩ ንምንታይ ኤርትራ 1200 ኪሎ ሜትር ቀይሕ ባሕሪ ኣብ ደገ ዘለዋ
ንኤርትርያ ኣይተቐመቱሉ ወላ ገራውታ ኣይተቐመቱላ ስለዚ ዝዓበየ خسارة من أبزي حجي زخسر من زخسر حزب إريتريا هاجر إريتريا خسيرة زلا نمنتاي أمونغ إذا نجر حجي سما مونغو إثيوبيان سوما زكاي زلو نمنتاي أمونغو إثيوبيان إريتريا زي تخايده إزي كالي شجراس اللي زلو ناي منجسنا إريتريا دليت اللي زي يقولوا وإن دليت ولا وشت إن إريتريا اللي مع دليت يقولون ولا مسجراوتي أو كان أفريقيا زلاون نايزباو اللي معتون دليت يلن امبر نحنا كلنا خم إثيوبيان إريترياوان سلام أمونغ إثيوبيان إريتريا مستقبله هذا خفت قندي ناي سلامكو ناي خلت هاجر قطباوي حبراوي قطباوي رابحة تزي هالو سلام يلن ترجم ناي سلام أب حبراوي قطباوي زباوي رابحة تمركز كون له رأي إنه ناي أوروبا أنا حجوب شودن 35 عام تقميته أبزنا يوروبيان يونيون ناي أوروبا حبرت أم أنت أي سلام زس كاب سبعة 6 عام 7 عام سلام زجبرة أم أنت أي تمركز أبناء حبرا ورابحة قطباوي بهلاوي صاتاوي أبناء حبرا ورابحة أمونغو إوروبيان سلة مركز سلام زلو أب أوروبا كم أون أبزلنا أزي زلو خو هاجر ناي اسكندنافيان كانتري مال سلازي بزح أبنة له أب عالم أوروبا يكون أو أفريقيا يكون أو آسيا يكون مبزحة هاجرات سلام زلو حجي أبناء حبرا ورابحة سلة مركز سلازي أمونغو إريتريا إثيوبيا إتي تثبيت نبرو حزب إثيوبيا منجست إثيوبيا كم أون حزب إريتريا منجستنا إريتريا لسلام زي مس إثيوبيا غيرو ناب قطبا ورابحة خيد قلنا سلام تراي بناي تصتاوي تراي بناي وتدرنا مسلطان تخينو إزي نحنت هاجر لمع زيبول سلازي خبز تبقي إثيوبيا حجون إثيوبيا حالة أفدق بحي أيدل يعني 4 5 أفدق بحري نختركب إثيوبيا تسعر الله ده حاز أفدق بحر زي لإثيوبيا بزن هاجرات بكنا أفريقيا زلوا أفدق بحر إثيوبيا اختركب كلا ناي زباوي ربحي ناي زباوي نمعت سلازي تحدش دكتورين زل الحجو إثيوبيا نزن هاجرات بكنا أفريقيا زلوا ناي زباوي ربحة دكتورين ناي ريجينال ديفلوبمنت إثيوبيا أبتكبر تريق الله عبيدة قفلوا بناي أفريقيا حبرت عبيدة قفلوا بناي علماوي حيلتات زلوا ምናልባት ኢትዮጵያ ናይዚ ኣካል ንምዃን ናይዚ ባሕሪ እዚ ኣካል ንምዃን እናኸረቶም ዘለው ፖለቲካዊ ዓወታት ኸ እንታይ ይመስሉ ፖለቲካዊ ዲፕሎማስያዊን ፖለቲካውን ክያዶታት ነዚ ንምዕዋት እናኸረቶም ዘለው ኩነታት ኸ ከመይ እዮም ይግምግሞ ناتي جمجم إثيوبيا كل جزء عاوتنا دا مزجبت يتخيزلا نمنتاي حدا إذناي أفدق بحري نا إثيوبيا حتى قد ما عملت ذكرت خنكا مسناي أمونغ إثيوبيان أمونغ سومالان زي memorandum of understanding مست وعل مسجبرة عبي أجندة يديرو لذي إثيوبيا نأذى أجندة زي نعلم كتأمن تعويته مالتي بزباوي درجة بعلماوي درجة كاو تبقيش لما اتي أمونغو سومالين إثيوبيان تركي شناي تركي شمقلنا أمونغو إثيوبيان سممع تقبرة أنكرا ديكلاريشن إذا حلف عمد إذا حدا نا إثيوبيا دبلوماسي عوتي حدا نا إثيوبيا دبلوماسي عوت وزيتي سلازي even እቲ ኮዋሊሽን ተገይሩ ነይሩ ግብፅን ኤርትራያን ሶማልን ኮይነን አንጻር ኢትዮጵያ ምንቅስቃስ ናይ ዲፕሎማሲ ምንቅስቃስ ነበረ ንኩሉ ፈሺሉ ማለት እዩ ንምንታይ ሓደ ካብቲ ናይ ኢትዮጵያ ዓወት ኢትዮጵያ ሕጂ ናይ ኢትዮጵያ ልምዓት ጥራይ ምስ ተዘባዊ ቀርኒ ኣፍሪቃ ከይኮነስ ምስ ካልኦት ሃገራት ከም ቱርክ እውን ንበዓላ ቱርኪ ሕጂ ቱርኩ $3 ቢልዮን ኢንቨስትመንት ኣብ ኢትዮጵያ ኣለዋ ከምኡ እውን ኣብ ሶማል ኢንቨስትመንት ኣለዋ ስለዚ ሳልሳይ ኣካል ረብሓ ንረብሑ ኢሉ ናይ ሓበራዊ ረብሓ ኢሉ ምስ ኢትዮጵያ ምስ ሶማል ምስ ቀርኒ ኣፍሪቃ ንሰላም ንክንቀሳቀስ ዓብይ ዕድል ስለ ዘሎ ንሱ ድማ ቱርክ ድማ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ሰላም ዘባዊ ልምዓት እያ ትስዕር ዘላ እምበር ንኩናት ንኸውን ጦርነት
ناي تركي رابحة يخونن ولا ناي إثيوبيا رابحة يخونن ولا ناي صوماليا ولا نت كله كنا أفريقيا كله ويزفتر سلازي سالساي أكل حدي نبل خمسة عن تيزولكوا تركي انفستمنت تركي ناي تركي رابحة تيزيه اللي كنا أفريقيا بإثيوبيا أب صومال أب بصحة هجرات كنا أفريقيا زلوا تركي نشمجلنا له مستقاس أصلا نرى نشمجلنا زي نا كندي درايف موتور نسنتاي تناي حبرا ورابحة أمونغو تركن أب كنا أفريقيا زلوا جن كالات هجرات جن كندي كملاي تركي زجبرة ناي بوليتيكاዊ ልፍንቲ ገይረን አንጻር ኢትዮጵያ ዲፕሎማሲያዊ ምንቅስቃስ ከምኡ እውን ናብ ናይ ጦርነት ፕሮፓጋንዳ ይንቀሳቀስ ነይረን እዚ ናይ ቱርኪ ሽምግልና ግን ነዚ ኩሉ ኣፍሽልዎ ግን ንምንታይ ይፈሽሉ ኢትዮጵያ ምስ ናይ ዓለም ሓይልታት ናይ ዘባዊ ናይ ዓለማዊ ሓይልታት ጽቡቕ ዲፕሎማሲ ርክክብ ስለ ዘለዋ እቲ ዲፕሎማሲ ከይኮነ ጽቡቕ ብጣዕሚ ናይ ቁጠባዊ ናይ ባህላዊ ናይ ዲፕሎማሲያዊ ናይ ፖለቲካዊ ምትእስሳር ስለ ዘለዋ ኢትዮጵያ እዛ ዓወት እዚ ክትምዝግብ ክኢላ ስለዚ ሓደ ውፅኢት ናይ ኢትዮጵያ ዲፕሎማሲ እዩ ቱርኪ ሽምግልና ኣብ መንጎ ሶማልን ኢትዮጵያ እዚ ሽምግልና እዚ ብጣዕሚ እዚ ክልተ ህዝቢ ተቐቢልዎ ደስትኡ ገሊፁ እዚ ክልተ መንግስቲ ዓብይ ናይ ኢትዮጵያ መንግስትን ናይ ሶማል መንግስትን ዓብይ ኣስተዋፅኦ ገይሩ ናይ ቱርኪ ሽምግልና ምቅባሉ ንምንታይ ናይዘን ሰለስተ ሃገራት ዘባዊ ረብሓ ዝሕሉ ስለ ዝኾነ እዩ ሕጂ ካብዚ ተበጊስ ኣነ እንታይ ብል ናይ ኢትዮጵያ ዲፕሎማሲ ብጣዕሚ እንዳማዕበለ እዩ ዝኸይድ ከምኡ እውን ንሪኢና ሕጂ ናይ ኢንተርናሽናል ባንክ ንኢትዮጵያ ንክትልቃሕ ፈቒድላ ማለት እዩ ከምኡውን ኢንቨስትመንት ካብ ወፃኢ ካብ ጎልፍ ስቴት ይኹን ካብ ቱርኪ ይኹን ካብ ቻይና ይኹን ካብ ኣውሮፓ ካብ ኣሜሪካ እውን እቲ ተፈላለየ ዓይነት ኢንቨስትመንት ኣብ ኢትዮጵያ ንርኢ ኣለና እንዳማዕበለ ዘን ተፈላለየ ሃገራት ኣብ ንግዲ ናይ ንግዲ ምትእስሳር ኣብ መንጎ ኢትዮጵያ ብጣዕሚ እንዳሰልጠነ እንዳማዕበለ እዩ ዝኸይድ እዚ ንባዕሉ ሓደ ኢንዲኬሽን ናይ ኢትዮጵያ ውጭ ጉዳይ ፖሊሲ ስጋብ ክንደይ ረብሓ ዓወት ናይ ኢትዮጵያ ዲፕሎማሲ ዓወት እዩ ዝገልጽ ኣይተ ያሲን ኣሕመድ ባዕጋይ ፕሬዚደንት ፓብሊክ ዲፕሎማሲ ኣብ ስዊድን ምናልባት ኢትዮጵያ እዚ ሕቶ ናይ ተጠቃምነት ባሕሪ ተቐባልነት ረኺቡ ብዲፕሎማሲ ይኹን ብሂብካ ምቕባል መርህ ናይዚ ኣካል እንተኮይና ከም ዝፍለጥ ኢትዮጵያ ብበዝሒ ህዝቢ ኣብዚ ከባቢ ተጠቃሲት እያ ካብኡ ዝሓለፈ እውን ኣብዚ ናይ ፀጥታ ምውሓስ ኣብ ናይ ሰላም ጉዳይ እውን ኣብ ሶማልያ ዝፈፀመቶ ዝፍለጥ ጉዳይ እዩ ብዓቃብ ሰላም ኣብ ዝተፈላለየ ከባቢታት ትፍፅሞም ከም ዘሎ ኮይኑ ናይዚ ኣካል ኮይና ከምዘይ ምዕዳል ኮይኑ እዚ ካብ ቀይሕ ባሕሪ እውን ብዝተፈላለዩ ናይ ወንበዴታት ወይ ከዓ ናይ ባሕሪ ወንበዴ ብዝበሃሉ እውን ዝሕመስ ኢና ናይዚ ኣባልቲ ኮይና ኢትዮጵያ ነቲ ዞባዊ ሰላምን ፀጥታን ኣብ ምውሓስ ዝህልዎ ረብሓን ፋይዳን እንታይ እዩ ዝመስል ዓብይ ረብሓ ኣለዎ ከም ዝበልናዮ ሕጂ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ግልፂ ነይሩ እዮም ናይ ግዜ ሕቶ እምበር ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ንክትረክብስ ናይ ግዜ ሕቶ እዩ ሓደ እዚ ካልኣይ ድማ ኢትዮጵያ ኣስተዋፅኦ ናይ ኢትዮጵያ ግደ ኣብ ናይ ፀጥታዊ ምሕላው ናይ ፀጥታዊ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዓብይ ግደ ከም ዘለዋ ብፍላይ ሕጂ ድሕሪ መንጎ ስምምዕ ኣብ መንጎ ሶማልን ኢትዮጵያንስ ርኢና ሕጂ ናይ ኢትዮጵያ ሰራዊት ናይ ኢትዮጵያ መከላኸሊ ሰራዊት ኣብ ናይ ሰላም ፀጥታዊ ምሕላው ኣብ ናቱ ሚሽን ኣብ ሶማል ንክቕፅል ተፈቒዱሉ ማለት እዩ እንታይ ዝበሃል ነሩ ፕሮፓጋንዳ ግብፂ ናይ ንሶማል ኢትዮጵያ ክትወፅያ ኢትዮጵያ ወፅያ ንግብፂ ናይ ኢትዮጵያ መተካእቲ ክትኸውን እያ ይበሃል ነሩ ግን ኣብቲ ተግባር ግን ኢትዮጵያ ኣብቲ ናታ ሚሽን ናይ ሰላም ኣብ ሶማል ንክትቅፅል ተፈቒድላ ብናይ ሶማል ድልየት ብናይ ኣፍሪካ ሕብረት ድልየት ብናይ ዩኤን ዩናይትድ ኔሽን ድልየት ማለት እዩ ስለዚ رأيو تعبي دقف نا إثيوبيا نا وكنت زلوا إثيوبيا ملاتي هذا زي كلاي دحرز سمع زي أمونغ إثيوبيا سومالن تنايت ستاوي سقعتات نبرة أبقى أفريقاون دا زحلة
እንዳደኸመይ ዝኸይ ዘሎ ማለት እዩ ምንታይ ቅድሚ ሕጂ ብዙሓት ነይሮም ናይ ቴሮሪስት ይኹኑ ኣሸባብ ይኹን ካልኦት ይኹኑ ጥራይ ንሶማል ከይኮነስ ንቀኒ ኣፍሪቃ ስግኣታት ፕሮፓጋንዳ እንዳገበሩ ብዙሕ ስግኣታት ፖሊሲ ምንቅስቃስ ይካይዱ ነይሮም ማለት እዩ ሕጂ ግን እዚ ምትሕባር እዚ ሰላም ዘብ መንጎ ኢትዮጵያን ሶማልን ግን እንታይ ገይሩ ማለት እዩ ነቲ ዞባዊ ቅልውላው ነበረ ንዕኡ ኣብ ርግኣት ኣሰጋጊሩ ከምኡ እውን ናይ ፀጥታዊ ምትሕባር ኣብ መንጎ ኢትዮጵያን ሶማልን ሕጂ ናይ ፀጥታዊ ናይ ሚሊተራዊ ምትሕባር ክንደይ እዞም ክልተ ሃገራት ኢትዮጵያን ሶማልን ተፈራሪሞም ማለት እዩ ናይ ኢትዮጵያ መከላኸሊ ሚኒስተር ዓይሻ ዶክተር ዓይሻ መሐመድ ኣብ ቅድሾ ከይዳ ከምኡ ምስ ናይ ሶማል ሓላፍቲ ተረኺብ ተፈራሪማ ማለት እዩ ከምኡ ናይ ውጭ ጉዳይ ሚኒስተር ከምኡውን ናይ ኣብይ ኣሕመድ ዶክተር ኣብይ ኣሕመድ መጨረስታ ዝያራ ዕደት ንሶማል ዝገበርዎ ርኢናዮ ከመይ ቀባብላ ብጣዕሚ ብፅቡቅ ኣቀባብላ ብፅቡቅ ምሕዝነት ናይ ዝምድና እቲ ትእስር መንጎ ሶማልን ኢትዮጵያን ዘሎ እንዳተረረ እንዳጠንከረ ይኸይድ ኣሎ ማለት እዚ ኩሉ እዚ ንቀኒ ኣፍሪቃ ዓብይ ዕድል እዩ ናይ ፀጥታዊ ናይ ምርግጋእ ዕድል ተስፋ ዝህብ ማለት እዩ እዚ ከም ዘሎ ኮይኑ እዚ ኣባል ናይ ምዃኑ ከዓ ተጠቃምነት ናይ ኢትዮጵያ ተልዕለላ ሕቶ ብሂብካ ምቕባል ብዲፕሎማሲ እያ እናኸደቶ ዘላ ዛጊድ ኣብዚ ግን ዝተፈላለዩ መንግስታት ክኾኑ ይኽእሉ እዮም ዝተፈላለዩ ኣካላት ውሽጣዊ ጉዳያቶም ከይወድኡ እዚ ጉዳይ ንኸይዕወት ዝተፈላለዩ ስሕት ዝኾኑ ፕሮፓጋንዳ እናነዝሑ እዮም ዝርከቡ ብፍላይ ከዓ ምስ ኩናት ተታሒዙ ምስ ዝተፈላለዩ ጉዳያት ኢትዮጵያ ካልእ ሽም ንሃዋ እዮም ዘሎ ኣብዚ እዋን እዚና እዚ ካብ ምንታይ ዝተለዓለ እዩ ብፍላይ ከዓ ኢትዮጵያ እዚ ናይ ተጠቃምነት ባሕሪ ጋህድ ከይኸውን ወይ ተቐባልነት ከይረክብ ዓንቀፍቲ ዝኾኑ ኣካላትና መንግስታት ኣለዉ እዚ ካብ ምንታይ ዝብገስ እቲ ሓደ ካብቲ ቀንዲ መበገሲ ኣነ በቲ እናተይ ዝሪኦ ኣረኣያ ንኢትዮጵያ ንኸይ ትብልፅግ ንኢትዮጵያ ከይትለምዕ ንምንታይ ኢትዮጵያ በዚ ትኸዶ ዘላ ሕጂ ፖሊሲ ልምዓት ናይ ልምዓት ፖሊሲ ኢትዮጵያ ዓባይ ሃገር ሬጂናል ፓወር ዘባዊ ሓይሊ ንኸይትኸውን እዚ ኩሉ እዚ ገለገለ መንግስታት ገለገለ ተፈላለዩ ውድባት ኣብ ውሽጢ ወላ ወፃኢ ወላ ገራወቲ ምንቅስቃስ ዝካየድ ዘሎ እዚ ድማ እንታይ ርኢካል ማለት እዩ እዘን ሃገራት እዚኣተን ናይ ባዕለን ላዕላውነት ስለ ዘይብለን ናይ ካልእ ኣጀንዳ እየን ገብራ ናይ ወፃኢ ኣጀንዳ እምበር ምስ ገራውትካ ኩሉ ግዜ ናይ ሓበራዊ ረብሓ ኢኻ ክትንቀሳቀስ ኣለካ ክትፅዕር ኣለካ ስለዚ ሓደ ካብቲ ኣነ ትቐንዲ ዝብል ንባዕላተን ዘን ሃገራት ኣብ ሽግር ኣለዋ ፀገም ኣለዋ ከምኡ ዝገብራ ድሓር ናይ ቅንኣት ናይ ሕስድና ናይ ኢትዮጵያስ ዓባይ ሃገር ሬጂናል ፓወር ከይትኸውን ሕጂ ንበል እዚ ኣብ ደገ ባሕሪ ናይ ሕዳሲ ግድብ ኢትዮጵያውያን ንዓለም ምእሚኖም ማለት መንግስትን ህዝብን ሕዳሲ ግድብ ኣባይ እዚ ካብ ኢትዮጵያ ስለ ዝፍልፍል ናይ ግድን ክንጥቀመሉ ኣለና ተጠቂምና ግን በዘይ ነገራውትና ጉድኣት በዘይ ጉድኣት ንሱዳን ንግብፂ ንዓለም ኢትዮጵያ እሚና ማለት እዩ መንግስትን ህዝብን ሓደ ኮይኑ ማለት እዩ ከምኡ እውን ሕጂ ናይ ኣፍ ደገ ባሕሪ እውን ካብኡ ተበገሰ እዩ ስለዚ እዘን ሃገራት እዚኣተን ከምኡ ዝገብራ ሓደ ሽግር ናይ ባዕለን ሽግር ኣብ ውሽጢ ፍሽለት ብዙሕ ፍሸት ኣሎ ማለት እዩ ናይ ዲሞክራሲ ፍሽለት ናይ ቁጠባ ፍሽለት ናይ ልምዓት ፍሽለት ስለ ዘሎ ነቲ ናይ ዘን ሃገራት እዚኣተን ናተን ፍሽለት ንዑ መሸፈኒ ንኢትዮጵያ ንኸይትለምዕ ከይትብልፅግ እዚ ብጣዕሚ ዘሕዝን እዩ መብዛሕትኡ ንስኻ እቲ ናይ ሙዕብል ኣተሓሳስባ ዘሎ ሓንቲ ሃገር ገራዊትካ ክትምዕብል ከላ ናትካ ከም ናትካ ምዕባለ ክትሪኦ ኣለካ ንምንታይ ኣብ መጨረስኡ ናይ ቁጠባዊ ረብሓ ልውጥ ስለ ዘሎ ናይ ንግዲ ልውጥ ስለ ዘሎ ናይ ግድን ናትካ ረብሓ ክትሪኦ ኣለካ ግን ብኣንፃሩ ዘን መንግስታት እዚኣተን ዘን ሓይልታት እዚኣተን ንኢትዮጵያ ልምዓት ንኢትዮጵያ ብልፅግና ከም ሓደ ስግኣት ይሪኦ ድሕሪ ኢትዮጵያ ተበልፂጋ ልምዓት ድሕሪ ተዓዊት ኣብ ናይ ልምዓት ናሽናል ዘባዊ ሃገራዊ ዘባዊ ዓለማዊ ኣጀንዳ ድሕሪ ተዓዊታ እዚ ንዓና ስግኣት እዩ ፅባሕ ቀይሕ ባሕሪ ኢትዮጵያ ክትቋፀር እያ ኩሉ ግዜ እዚ
ኣብ ስጋኣታት ተመርኮሰ ኣተሓስባ እዩ ብጣዕሚ እዚ ድሑር ኣተሓስባ እዩ ትምዕብል ኣተሓስባ ግን ዝኾነት ሃገር ናትካ ጎረቤት ትኹን ወላ ካልእ ይኹን ናታ ምዕባለ ከም ፖዘቲቭ ክትሪኦ ኣለካ ንግዲ ሕጂ ቱርኪስ ካበይ መፅያ ቱርኪ ምስ ኣብ ኣፍሪቃ የላ ቱርኪ ካበይ መፅያ ካብ ኤስያ መፅያ ካብ ኤስያ ካብ ኣውሮፓ መፅያ ቱርኪ ሕጂ ምስ ኤውሮፓውያን ትወዳደር ኣላ ቱርኪ ምስ ፈረንሳ ምስ ዓዲ እንግሊዝ ምስ ኣሜሪካ ምስ ቻይና ትወዳደር ኣላ ብኣፍሪካ እዚ ሕጂ ናይ ቱርኪ ምዕባለ ንዓና ኢትዮጵያውያን ንሕና ኣብ ህዝቢ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘለና ሃገራት ጠቒመና ዶ ይጠቕመና ጠቒምና ግን ቱርኪ ተዘይትምዕብል ምስ ቱርኪ ንሕና ፅቡቅ ርክክብ ምስ ነበረና ማለት እዩ ንምንታይ ንባዕላ ስለዘይ ልምዓት ስለዘይተዓወተት ኣብ ናታ ናሽናል ልምዓት ከመይ ገራ ምስ ካልኦት ሃገራት ግን ሕጂ ቱርኪ ኣብ ድሕሪ ቻይና እቲ ዓብዪ ሓይሊ ፓወር ዘሎ ኣብ ኣፍሪቃ ድሕሪ ቻይና መን እያ ቱርኪ እያ ኢማጅን ቱርኪ ምስ ፈረንሳ ምስ ዓዲ እንግሊዝ ምስ ምዕራባውያን ትወዳደር ቱርኪ ካልኣይ ሃገር ድሕሪ ቻይና ሓይሊ ዘለዋ ፅቡቅ ትእሰሶ ዘለዋ ምስ ኣፍሪካ ማለት እዩ ድሕሪኡ ምዕራባውያን ይመፁ ስለዚ ንሕና ኸ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘለና ዘን ሃገራት እዚኣተን ሓንቲ ሃገር ክትምዕብል ከላ ሱዳን ትኹን ኢትዮጵያ ትኹን ኤርትርያ ትኹን ጅቡቲ ትኹን رأي ده حجي ناي جيبوتي معبالة نيشتي هاجر زنقست هاجر أبقى أفريقيا جيبوتي جن جيبوتي مع بيلاس ناي جيبوتي وش قدام مينستر نبرة حجي ناي أفريقيا حبرت أبومبر تمريسو مالتي إزي معبالة إزي سلازي أنا بل تبندي مبقس نايزن هاجرات هاد منقستي إثيوبيا نخيت بالتسق إثيوبيا نخي تلمع زخل زي انكفاتات جن إثيوبيا بتي تصبو بوليس زلوا تصبو زمدنا زلوا مسنايع زباو مسنايع علامة حيلتات زخل زي سجيرة حليفة هذا زي كان قد ما وش حيلتات زلوا نزلنا جرزي أنا أبدن تاي مكر مخري نعوم هذا زخونه ود بقى بإثيوبيا فقام يكون أما جرسوا ناي ناشنال انترست بهالو بهراوي تقني بهراوي رابحة زين ود بازي أتن كاب بهراوي رابحة ندحر زي حلواته نه بهراوي رابحة كحلوا اللون ندحر ناي إثيوبيا ود بات كوينن صباح ندحر بسلت أنك مرت أتو كوينن ناي بهراوي رابحة زي حلو ودب إثيوبيا ودب يكونن منتاي هاجراونت يقولون مالتي ناي إثيوبيا الألاونت زتحسي سخن زخانه ودب تقام يكون لمنجستي كمون منجستي تقامين كلهم أبي إثيوبيا ناي بهراوي راحة زحلو حيلتات كون له من أنت حزب إثيوبيا بزي قدس من ينتعت ودب نتي ناي حزب ناي إثيوبيا لا ونت ناي إثيوبيا بهراوي رابحة هجراوي رابحة زحلو ودب كبري بحزب إثيوبيا قلنا زي خبر قل بتعمي حدا جنجاي زخوان تساقمات تهاليو وشت بديالوج مس إثيوبيا أكلات ملكتهم أكلات مسؤول كون كأخا بزته بديالوج تفتحوا زفتح جن ناوتش قداي حطو بناي منجست إثيوبيا بناي وتش قداي مينستر بناي إثيوبيا منجست إيو زمرح حدا منجست يزلو إثيوبيا خلت منجست يلا جن قال ودبك وشت نرابحن نسلت أنا نيلن ناف سلطان كنمصا بزي حقاوي بكحدت زي حزب إثيوبيا يقبلوا حزب تግራይ ون يقبلوا ስለዚህ ተቀንዲ ዘሎ ሪፎርም ጌርካ ብዲያሎግ ጌርካ ሕጂ ኣብ ኢትዮጵያ ናሽናል ዳያሎግ ኣሎ እንታይ ዝበሃል ብትግርኛ ረሲዕዮ ሃገራዊ ምክክር ኮሚሽን ሃገራዊ ምክክር ኮሚሽን እዚ ሃገራዊ ምክክር ኮሚሽን ንምንታይ ተጣይሹ تفاعل تصقم زلو تفاعل شجرات زلو بديالوج بزته نخفتح جن تمالي أنا بسلطان نيرمو تمالي إثيوبيا مرحنا رح يجي جن مستهم كالوت هاجرات ونرخك كم حدا ودب نا حدا كل سلطان زلو مسكال هاجر أب إثيوبيا أب جراوتنا إثيوبيا خون ولا وصاي رخك ونخجبر إزي فلوتي بناي انترناشنال حقي
فقد يخونن بناي إثيوبيا حق فقد يخونن كحدت نبعلو زين منتاي ناي إثيوبيا الألاونة زتحس ناي إثيوبيا بهراوي تقمي زتحس إزي كابز عبي كحدت يلن زي ما ودبات خمهار اللون كاب ناي بهراوي إثيوبيا وبهراوي رابحة كوز أي بلن ተመልከትና ምስ ኣይተ ያሲን ኣሕመድ ብዓጋይ ዝነበረና ፃንሒቱ ቀዳማይ ክፋል ነዚ ዝተኸታተልኩም ይመስል ኣብ ቀፃሊ ሰሙን ካልኣይ ክፋሉ ሒዝና ክንምለስ ኢና ሰናይ ሰሙን ክኾነልኩም ይምነ ሰላም